أرستزينا كلهم إثيوبياويان حجرهم زلوا هفتي مرأي موسى مفلاتن مقلقال كم زقبهم كمان سرابي أحمد قليتو سلطن سرعة منقسين من مسراتن كله زي الردادو تاريخات بزتن للزبن مفتاح كم زدلي بريزيدنت ساهلورك زودي أتحسس لها عزو السلام تنا تقبلوا كبرات تخطاتلتي نزعات زتدالو زيناتات حزنا لكم قريبنا لنا مس زيناتات جيتاچوالو ممسخهم كصنح سناي مكتال نكون لكم تمني كلهم إثيوبياويان هاجرهم زلوا هافتي مرأي موسى مفلات مقلقالن كم زقبهم قدما من السرابي أحمد قليصهم بزح تاريخ حدقي باهلي هيابات تفترو أعوافات إنسات زقدامن كقوبنيو زخيلون زادنقو تفترو كم زلو أب قمت بمئتاو كاب كأند عمديتي زفر قطبا حادة سيكتر توريزميو إلام بتوم قدما من السرز تخفتها هاجر لخا عودة مرئي توريزمن هوسبيتاليتين عودة نياتات إثيوبيا متشوتي تبصحيت قبرا مرأيا نخفليو عدل كم زهبون قليصهم زلنا عقمين موتا إثيوبيا ونانيت بزحات صباقتاتن ركابن مبصحيت بمقبار مفلاتن مقلقالن كلهم إثيوبياويان حاقروم زلوا هافتي مرأي موتا مفلاتن مقلقالن تصويت يقبر اللهم كبلو قدما من سرابي أحمد أم الأختم أم حلالي فام شاد شاي زبن سالساي عمتو وانسراح قدما يسرع قبايا أنا كايد زركب بايتو فيدريشن زغربلو تلميتات مرميروات ديقوم أبتي قبايا دما قوام كوميتي أفسات ما كتتل تروغو من وسانا حقا منقسي قوامي كوميتي ركب منقستات ديمقراسيا وحادنتن استمرو حقا منقستن قوامي كوميتي دقوما بجتن حبراو اتوتن قوامي كوميتي مننتن محدرا وسنن هنسات سلام كمون ما خلا استمرو حقا منقستن فيدراليزمن زقربو تلمي بجت عمد كل تشحن عصر شدشتن تزاتيو أصدقهم أبولات بايتو فيدريشن زقربو لهم تلمتات مس أدمسو حتوتاتن رئيتوتاتن زقربون تخونم أمرار حتاتهم قوام كوميتي دمام مبري حوام أفقو باي بايتو فيدريشن أي تاغن يهتشاقرن كالوت حالف تسرحن أبتو باي كم سترخبو كاب بايتو فيدريشن زرخبنا يو حبريتام آردئوم حبراوي قبر حايلي صدتان دحننتن أبسل ستوارح زوغنهم تكبارات قمقيموم حبراو قبر حايلي صدتان دحننتن أبز حالفو سلستوارح زوغنهم تكبارات زي ترخبو عوتاتن قدلتاتن لو معالتي قمقيموم هزباوي منقستاون هايمانتاون بعالات معالتات باوغمين بعالات حدوش عامت مسكال مولدن الريشان انتخبرو كمون سنسرعات مغفتي حبراو أخيبا كلتيوم أبيات مخرين تكايد دحننتهم تحليون خزازمو بموجودات كم تسرحه أتجبر حيلي جمجموم حبراوي جبر حيلي صدتان دحننتن وياوي عقمون نهانت تكنولوجين كالوت عدكتاتن بجبو أبربحا بموعل حقي بستخدت كونتات وصيتها وصراحة صدتا كم سرحة فليتوم أبستخبروا بعلات كلهم بهر سباتن زبطاتن إثيوبيا مس حبراو جبر حيلي صدتان دحننتن بمتحبار بمسرحهم مسجاناي جبوم إلو أتجبر حيلي أما جلسيوم أبزغ صلو حدا مئتي معالتات زوجنو تكبارات بمفلاي سلام إثيوبيا أبزت أمام كونتات نمرقاز كم سرحون قليسهم أبقى علي زسالتو هاقراوي أحقراون عالم لخاون فتسامتات كابز سلام حيلتات تحليهم بسلام نكبرو كم سرح أتقبر حيلي أبزو صمقلسي أفليتو أبسمينو كفال إثيوبيا بسنكا قات مزنبرة قونسي أب كل التقراي تقاريس زنبرة ملك غيفة عصر تخل تخفلين داتو هابي ركب
حلافي بيرو تمهرتي جزاوي محدار كل التجراي دكتور كيروس قوعش ملقي فتنا 10 تخفليت 9514 تمهارو كوس ديوم كمونغو زياتهم 6513 تمهارو تفتنتي تفترو ساينس انتخونم 3000 حدن زخونو دما بمحبراو ساينس زفتون يوم توم تمهارو اب يونيفرسيتات مقلم اخسوم عدقرات رايان يوم ملقي فتنا ناوسدو زركبوم تي فتنا كابتي كللن منستر تمرتن تودب كوميتي مس ملكتهم اكلات بمتحبار ناتوهاب كم زركبون توم حلافي ابريهم كتما أديس أبابا كاب أفريقيا بالكوميتي فتصام رابعي بوليسي سممعنت كتما ميلان بمخان تمريز كاب كتما أديس أبابا بتوساقي كاب أفريقيا رأس كتما سينيغال زخونت داكار أبال بمخان كم زتمرت التقليصهم تمرها قبري مرتا بمقابا زحشي أفصاصمان تمكرون زلون كتماتات عالم زمرصو كم زخونه تقليصهم بمسرت زي كتما أديس أبان سينيغالاويت كتما داكارن عبي كوميتي بأبالينات تمريزان إثيوبيان نوروين سممعنت حاجز 25 مليون دولار تفراريمان تسممعنت منستر ديتا منستر جنزب سمري تاسواسون أمباسادر نوروي أبي إثيوبيا ستين كريستينسنن مفررامن كاب منستر جنزب زرخبنا يو حبريتام يردم حدا 248 مليون كرونر نوروي زكاتت سممعنت تخون ناب صراح انتقتو ناترأي بمنقسي نوروي كم زلقاقون تحابيروم بمنقسي نوروي استلغاق حاجز اب معباي اب زركب هاجرات زقبر مبراس دنن معراق قربن تطون مباليلون بكالي غاز نمنكاي زقبر صعرين محقاز زو عليو تباهيلوم كابزي بتوساقين خالا ايزور مرها قبري انفستمنت استتحاز حاجز جنزب زي حقوفة كم زخونون تقليص اللهم أما كتتال زيناتات إتبي تقرنياهم تركبوا كورات تغتاتلتي مريزكم سلة تكتاتلونا نمسكنكم حزون مسانا صنحو حزد ما بزرزر نابز حرنا يوم زيناتات كنسقرينا سلطون سرعة منقسين من مسراتنا خلو زي ردادو تاريخات بزتن لزب المفتاح كم زدلي بريزدنت سهلورك زودي قليسان نزويد مان هبسراح آتيو زلو كومشن هاقراو زتا عزوز الجام كم زهلو قليسان كلو يتيبعوي نقوحو تساتفو بمقبار زحشت هاقر نمس أولدو كي نركب كم زقبا أون تمحسينا في الصحام براحتو توسخ اللو ኣብቲ መኽፈቲ ክልቲኡ ኣብያተ ምኽሪ ተረኺበን ሕሉፍ ዓመተ ፈጻጽመን ቀጻሊ ዓመት ኣንፈት ስራሕ መንግስትን ዕላው ዝገበራ ፕረዚደንት ሳህለወርቅ ዘውዴ ዝኾነ ዓይነት ኣፈላላይ ሓሳብ ብዘተ ክፍታሕ ከም ዘለዎ ገሊጸን ሎሚ ኢትዮጵያውያን ክረዳድእሎም ዘይከኣሉ ሓሳባት ብዘተ ንምፍታሕ ኮሚሽን ሃገራዊ ዘተ ተጣይሹ ናብ ስራሕ ምእታው ዘዘኻኽራተን ፕረዚደንት ዝካየድ ልዝብ ዕንቅፋታት ምርድዳእ ዝኾኑ ጸገማት ፈቲሕኻ ሰላም ዝዓሰለ ሃገር ንምህናጽ ሰናይ ዕድል ዝፈጥር ምዃኑ ገሊጸን ያደሩና ለዘመናት የነበሩ የሐሳብ ልዩነቶችን ለማስታረቅና ለማቀራረብ ዝነበሩን ንዘበናት ጸንሑን አፈላላይ አተሐሳስባታት ንምቅራብ ኢሉውን ሃገራዊ ምርድዳእ ንምፍጣር ኮሚሽን ሃገራዊ ዘተ አጣይሽና ኢና እቲ ምኽክር ዘጥፋእናዮም ንምዕራም ዘይተረዳዳእናሎም ንምርድዳእ ዝተሰበረ ንምጽጋን ዝጎበጠ ንምቕናዕ ዝተረሓቀ ንምቕራብን ጸጉዕ ዝሓዘ ናብ ማእኸል ንምእታውን ኢሉውን ንኹላትና እትኸውን ሃገር ንምጽናዕ ዝገብር ታሪኻዊ ፍጻመ እዩ ኮሚሽን ሃገራዊ ዘተ ምድላው ምዕራፍ ዛዚሙ ኣብዚ በጀት ዓመት ናብ ስራሕ ከም ዝኣቱ ዝገለጻ ተነ ፕረዚደንት ኣብቲ ዝግበር ዘተ ኩሉ ኢትዮጵያዊ ክሳተፍ ከም ዝግባእ ጸሪሐን ፕረዚደንት ሳህለወርቅ ዘውዴ እዚ ወለዶ ኣብ ልዝብን ዘተን ዝኣምን ክኸውን ከም ዝግባእ እውን አተሓሳሲበን ይህ ምክክር ልዩነታችንን ማጥበቢያ ነው አብሮነታችንን አጉልተን በሀገረ መንግስት ግንባታችን ሂደት የታዩ መሰረታዊ ስብራቶችን አክመን እዚ ዘተ አፈላላይና ክነጽበሉ እዩ ሓድነትና አዚዝና ኣብ ህንጸት ሃገር መሰረታዊ ስብራትና ጸጊና ዝተረጋገአት ሃገር ንምፍጣር ዝኽእል እዩ ኢትዮጵያ ንኹላትና መሲላ ኩላትና ማዕረ ተሳትፎን ተረባሕነትን እንረጋገጻላ ክትከውን ተሓሲቡሉ ዘሎ ዕላማ ንኽዕወት ሓገዝ ኩላትና ይድሊ
ዝማዕበለ ስርዓተ መንግስቲ ንምህናጽ ኮሚሽን ሃገራዊ ዘተ ዘይትካብ ብጽሒት ከም ዘለዎ ዝገለጻተን ፕሬዚደንት እዚ ድማ ብጽቡቕ ታሪክ ንዝከረሉ ተግባር ክንፍጽም ይግባእ ኢለን ኣለዋ። የሰለጠነ ስርዓተ መንግስት መፍጠሪያ ከሆኑ መንገዶች አንዱ ስልጡን ስርዓት መንግስትን መፍጣር ኣብ ዘኽእሉ መንገድታት እቲ ሓደ ሃገራዊ ዘተ ብምዃኑ ኩላትና ካብዚ መድረኽ ከይጎደልና ብዛዕባ ሃገርና እንዘራረብ ንካታዕ ንተኣማመን ኣብ መወዳእታ ድማ ኩላትና ሰዓርት ንኹን ኢትዮጵያውን ሰዓሪት ትኹን ኣሽዑ ንደቅና እንዛረቦ ታሪክ ክህልወና እዩ። ድሌታቱ ብኣፈሙዝ መሳርሒ ኩናት ዘይኮነስ ብልዕልና ሓሳብ ዘፈጽምን ዝፍጽምን ወለዶ ክንሃንጽ ይግባእ ዝበላተን ፕሬዚደንት እዚ ምስ እንገብር ታሪክና ብድሙቕ ቀለም ክጽሓፍ ይውን ኢለን ዓለም ድማ ኣፈውፂኡ ሰናይ ተግባርና ክምስክር ይውን ኢለን መጻኢ ወለዶ ኣፈላላይ ሓሳብ ካብ ኣተሓሳስባ ጠበንጃ ወፂኡ ብዘተን ልዝብን ጸገማቱ ክፈትሕ እውን ኣተሓሳሲበን ምስ እዚ ተኣሳሲሩ ኣብ መላእ ኢትዮጵያ ሰላምን ጸጥታን ንምውሓስ መንግስቲ ዘርኣይ ቆራጽነት ንምድጋፍ ከም ዝሰርሑ ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ተዛሪቦም። መንግስቲ ኣብዚ ሃገር ዝረኣዩ ዝተፈላለዩ ጸገማት ንምፍታሕ ዘቐመጦም ኣንፈታት ናብ ተግባር ክልወጥ ይግባእ እውን ኢሎም። ኣባላት ባይቶ ወከልቲ ህዝቢ ፈጸምቲ ኣካላት ብምቁጻርን ሕቶታት ህዝቢ ንኽምለሱ ብምክታልን ሓላፍነቶም ክዋጽኡ ከም ዝግባእ እውን ሓቢሮም። ማህሌት ታደለ ኣዘራሪባቶም ኣላ። በሀገራችን ታሪክ ውስጥ ያሉትን ያለመግባባቶች ለማስወገድ ኣብ ታሪክ ሃገርና ዘለዉ ዘይምርዳእት ንምእላይ ልዑል ጻዕሪ ክግበር ከም ዝግባእ ታሪክ እዛ ሃገር ክኸውን ዝግብኦ ምርድዳእ ሓድነት ታሪክ ክኸውን ኣለዎ ኣፈላላይ ዘይብሉ ሃገር የለን ኢለን እየን ብምዃኑ እውን ንኹሎም ኣፈላላያት ብዝሰልጠነ መንገዲ ስለ ዝፈትሕዎ ሕዚ ጸገም የብሎምን ኣብ ሃገርና እውን ብዘይ ኣገባብ እዩ ክኸውን ዝግባእ ሰላም ለምንም ነገር ዋና ወሳኝ ነገር አስፈላጊ ነገር ነው። ሰላም ንዝኾነ ነገር ቀንድን ኣድላይን እዩ። ሰላም ክንሰብኽ ኣለና ኣባላት ቤት ምኽሪ እውን ኣብ ዝተረኸበ ኣጋጣሚ ኣብ ስራሕና ኣብ ንወፀሉ ኩሉ ኣድላይነት ሰላም ኣፈላላይ ክነጽብብ ከም ዘለና ኣብ ሃገራዊ ዘተ ኮሚሽን እውን ኣብ ዘፈላለዩና ጉዳያት ተዛቲና ክፍትሑ ከም ዝግባእን ኣብ ሃገርና ሰላም ንኽዓስልን ጸገም ልምዓትን ጸገም ሰናይ ምምሕዳር ንኽፍትሑ ሰላም ወሳኒ ብምዃኑ ምስራሕ ይድሊ መንግስት ባቀረበው መሰረት መንግስቲ በመሰረት ዘቀረበው ሃገራዊ ኮሚሽን ንኽጣየሽ ወሲኑ ተቐቢልዎም እዩ እቲ ኮሚሽን ዘተውን እንዳሰርሐ ከም ዝኾነን ብተኸታታሊ ንቤት ምኽሪ ጸብጻብ እንዳቀረበ ይርከብ ነዚ ምክትታል ምቁጽጻር ምድጋፍ ስራሕ ፓርላማ እዩ ብኻልእ ወገን ድማ ብሓፈሻ ኣብዛ ሃገር ዝተቐመጡ ስራሕቲ ልምዓት ሰናይ ምምሕዳርን ርክብ ወፃእን ብዝምልከት ከም ቀዋሚ ኮሚቴ ስለ ዝኾኑ ዝከታተልዎ ብኡ ልክዕ ክንሰርሕ ከም ዘለና ናአመን ከጦርነት ይልቅ ካለመግባባት ይልቅ ምክክር እንደሚያስፈልግ ካብ ኩናት ካብ ዘይምርዳእ ምዝታይ ከም ዝሕይሽ እቲ ዘፈጽም ኣካል ቀዲሙ ወሲኑ ናብ ህዝቢ ካብ ዝወርድ ፈለማ ህዝቢ ዛትዮ ኣማኺሩ ኣብ ውሳነ ምብጻሕ ከም ዝግባእ እዩ እዚ ጸገም እውን ዝተፈጠረ ብሕጽረት ምምኽኻር እዩ ሕዚ እውን እተነ ፕሬዚደንት ከም ዝበልኦ ዘተ ከቐድም ከም ዝግባእ ኣብዚ ዓመት እውን ብዝሕሸ ኣብዚ ጉዳይ ከም ዝስራሕ እዩ እዚ ጉዳይ እዚ ንሕና እውን ንድግፎ ጉዳይ እዩ ቅድሚ ሕዚ እውን ብዘረባ ይዝረብ እዩ ግና ኣብ ተግባር እዩ ጸገም ዘሎ የሰላም አጀንዳ የህዝባችን የመጀመሪያ አጀንዳ ነው ዛዕባ ሰላም እትፈላማይ አጀንዳ ህዝብናይ ህዝቢ ነዛ አጀንዳ በሰላማዊ መንገዲ ንኽፍታሕ ይዝደሊ ኣብ ዝሓለፈ ዋናት ኣብ ሃገርና ዝነበሩ እዋን ኩናት ኣኺሉ ሰላም ተፈጢሩ ናብ ልምዓት ሰላም ምምላስ እዩ ዝደሊ ሕዚ መንግስቲ ዝገበሮ ጻውዒት ኩሉ ኣካል ተቐቢሉ ናብ ዘተ ንኽመጽእ ኣብ ቀጻሊ ብመሰረት ኮሚሽን ዘተ ሓድነት ብምፍጣር ናይ ሓባር አጀንዳ ጌርና ብምርድዳእ ድሌት ሰላም ብዘረጋግጽ መንገዲ ክንሰርሕ ኣለና ሕዚ ድማ ካብ ዜና ዕዳጋ ናብ ዝሓረናዮ ዜና ክንሰግር ኢና ኣካል ወፍሪ ግብሪ ንሃገር ክብሪ ዝኾነ ሓምሻይ ዙርያ ኣፍልጦን መርሓ ግብርን እሙናት ከፈልቲ ግብሪ 2015 ዓ.ም ግብርን ታክስን ንሓደ ጥቅምቲ 2016 ዓ.ም ኣብ አዲስ አበባ ዝሳለጥ ምዃኑ አመልኪቱ ጋዜጣዊ መግለጺ ተዋሂቡ ነቲ መግለጺ ዝሃባ ሚኒስትር እቶት ወይዘሮ ኣይናለም ንጉሴ ግብሪ ትዝለዓለ መሰረት ኢኮኖሚን ፍልፍል ክብርን እዩ ክብላ ተዛሪበን
ኣብ 2022 ኢትዮጵያ ሃገራዊ ወጻኢ ብሃገራዊ ኣታዊ ንምሽፋን ትገብሮ ጻዕሪ ዝድግፉ እምናት ከፈልቲ ግብሪ ንሕጊ ግብሪ ምኽፋል ምእዙዛት ብምዃን ኣብ ኣተኣኻኽባ እቶት ኣበርክቶ ዝገበሩ ኣፍልጦ መሃብ ኣድላይ ኮይኑ ዝተረኸበሉ ምኽንያት እውን ተን ሚኒስትር ገሊፀን ኮሚሽነር ኮሚሽን ጉምሩክ ደበሌ ቃበታ ብግድኦም ተሸለምቲ እሙናት ከፈልቲ ግብሪ ንኣፍልጦ ንግዲ ንኣሳልጦ ንግዲ ሃገርና ከምኡውን ንምትብባዕ ኢንቨስትመንት ዘበርከትዎ ኣበርክቶ ልዑል እዩ ኢሎም ሚኒስትር እቶት ካብ 2011 ዓ.ም ጀሚሩ ንእሙናት ከፈልቲ ግብሪ መርሃ ግብሪ ምስግናን ኣፍልጦን ከሳልጥ ዝጸንሐ ኮይኑ ኣብ 2015 ዓ.ም ኣብ ሓምሻይ ዙርያ እውን ልዕሊ 500 ዝኾኑ እሙናት ከፈልቲ ግብሪ ኣፍልጦ ክህብዩ ተባሂሉ ሓደ ጥቅምቲ ዝካየድ መርሃ ግብሪ ኣፍልጦ ብመሰረት ዝተቐመጠ መዐቀኒ 50 ተሸለምቲ ፕላቲኒየም 150 ተሸለምቲ ወርቂ ከምኡውን 300 ተሸለምቲ ብሩር ከም ዝህሉ ተገሊጹ ክብል ጸብጻብ ሪፖርተርና መሐመድ አልቃድር አረዲኡ ክቡራት ተኸታተልቲ ዜናታትና ቀድሚ ምዝዛብና ቀንቀን ነጥብታትና ከዝኻኽራኩም ኩሎም ኢትዮጵያውያን ሃገሮም ዘለዎ ሃፍቲ ምርኣይ መውፃእ ምፍላጥን ግልጋል ከም ዝግብኦም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም سلطون سرعة منغستين المسرات نكلو زي يردادو تاريخات بزتل لزبن مفتاح كم زدلي بريزيدنت سهل ورق زودي التحساسية كبرات خطاتلتين الزعات زي سدالو زيناتات زوم كتكتاتلو ومسانا حكومي مسلو نيرا يتاكتوالو مسوما سودو حبيلوكم نيرا أبوزو لكم وسلام وننكم ناتمنكو قدم أبيلو أب سكايلايت هوتيل أب كل الصوماليا بحلف أوان بمخنيات زكاة محادقة بارع حول نعون داقم هنسة نزغون متخخاب اتوت لعلوت حالف سرح من قستي أو سرخب لو يسالت الله نسوتي بكتها فنون أباهم كقدس اليوم مسلم كتها نمسجن سلام